چلتے چلتے ہم کو بکروال مل گیا۔ اے تے کوئی نہ حال ہے۔ سویلے گئے سن، چنگے بھلے سن، تے ہن جائی رہے تے میلے ہوئی گئے۔ اس کا بال ریڈ ہے، اس کا بال کالا ہے، یہ کیا وجہ؟ میں رنگ دیتا ہوا۔ رنگ دیتا ہوا نے؟ جی، مہندی۔ آپ مہندی کا شوقین نہیں ہے؟ نہ، نہ۔ اس کو شادی کا میرے خیال میں زیادہ شوق ہے۔ یہ شادی ڈھونڈتا ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں نکلی آیا جی گھروں باہر، تے پھرنا پیا اس ویلے گلیاں نے وچ۔ موسم کافی خراب ہے، تساں تکی سکنے سو جی، اپر پے وے جھڑ، تے نیرا ہی نیرا آ ہر طرف، کوئی سورج نی روشنی کونی آ کدرے وی۔ تے اس ویلے میں موجود ہاں جی روڈا نے اپر، او تساں تکی سکنا جی، سارے پاپے کھلتے ہوئے نے۔ ٹرانسفارمر اج کچھ ہوئی گیا، مالے پئی ہے بجلی، بارش پئی ہے نا، ذرا کچھ نہ کچھ فیوز اڈری گیا ہوسی۔ تے باقی ہن اساں جلے ہاں جی کدھر آلا، بوتل گھن تے دودھ آننے واسطے۔ سردی نے موسم وچ پتہ ہے پھر چاہ نی جیڑی ہونی نا ضرورت، او زیادہ ہونی ہے، مانگ جیڑی ہونی نا چاہ نی، او بدھی جانی۔ تے ہن اساں روڈا پر پے ہوئے ہاں، روڈا سوں اساں بن بلکہ ٹلی آئے ہاں، تے ہن اساں جیڑے ہاں گلی وچ۔ تے موسم کافی سہانا سی اج، بارش شارش صبح نی اتنی ہوئی نا، اتنی ہوئی نا کہ باڑی چ پیر ٹکنا ہی نہیں ہے۔ روڈا پر رکھی سکنے ہو، پر باڑی چ نہ رکھی سکنے۔ اگر باڑی چ رکھسو ہے، تے چکڑے وچ کھبی جاسو ہے۔ چکڑ وی آکھسی ہے، آ بالما، تیرا ہی انتظار سی ہے۔ باقی ہن تساں تکنے سو کنکاں صحیح ساویاں کچوچ ہوئی گیاں۔ پچھلیاں دیہاڑیاں تے پیلیاں پیاں سن، اے کہ ہن انہاں رنگ پھرنا پیا۔ او کیاں پھرنا پیا؟ بارش اتنی کھلی ہوئی نا اس مہینے وچ، تے کنکاں ہن تساں تکنے سو انہاں قد جیڑا ہے نا ماڑے روٹھا ہوئی گیا۔ اس وجہ سے میں کنکاں ہی بڑنا نا، اگر کنکاں ہی بڑی گیا تے میں غائب ہوئی جاساں۔ باقی تساں تکی سکنے جی، اساں گلی چ گزری رہے ہاں، اور اساں یہ پانی شانی جا نظر اچھنا ہوسی نا، یہ بارشاں نا پانی کھلتا، گھڑے نا پانی نہیں ہے، بارشاں نا پانی ہے۔ ادھر سو ادھر پھرو ہے، تے او تساں تکی سکنے جی، باڑی وچ چکڑ سوئی نظر آئی رہی ہوسی ہے۔ یہ جیڑی پیلی کنک ہوئی نا، ہن اس نا رنگ پھرنا پیا، بارش زیادہ ہے، اج زیادہ ہوئی ہے۔ باقی یہ دیہاڑیاں وچ جیڑی بارش ہوئی سی نا، او گھٹ ہوئی سی ہے۔ اس وجہ سے ہن جیڑی کنک ہوسی نا، دستی دستی چان ہوسی ہے، اسی ہن سپرے ہوسی ہے، اس تو بعد اسی چ ہیل شیل پیسی ہے، پھر تساں تکسو ہے کنک کسے سٹے مارنی، مطلب بوٹا مارنی ہے۔ باقی ہن جائی رہے ہیں جی دودھ شدھ گھننے واسطے۔ چلتے چلتے اج ولاگ ہوسی ہے، تکو ہن چلتے چلتے اج ولاگ بننا وی ہے یا نہیں بننا۔ کوشش اساں کرساں کہ مکائی تے ہی چھوڑاں، کیونکہ ساڑا کم ایہہ ہے کہ جدھر اساں جانے ہاں تے ولاگ ساڑا شروع ہوئی جانا، چاہے اساں پانی گھننے سے جاں تے چاہے دودھ گھننے سے جاں، ولاگ ساڑا سٹارٹ ہی ہونا ہے۔ باقی سفر ساڑا جاری ہے۔ راستے ہی ہے اساں نظر اچھنا جی امباں نا بوٹا۔ امب تے اس طرح لگے کونی، ساڑے عوام جیڑے ہے نا چوسی کندے امب اس نے، مطلب اس طرح امب لگنا ہی کونی، ایسا سیزن ہی نہیں آیا امباں نا۔ جس امباں نا سیزن اسی ہے، ظاہر اس طرح امب شمب لگسن، کھاساں وی اساں اور چکی تے کھاساں اساں۔ اے تساں تکو جی، اگے اساں کی نظر آئی رہیا سی ہے روڈا نے وچ، گلی نے وچ پانی ہی پانی۔ ہن اتھوں گزرنے راہ وی کونی ہے، بندہ پیر کتھے رکھے تے سر کتھے رکھے، پیر اتھے رکھنے آں تے سر سرا پڑی رہن دینے آں۔ باقی پانیاں وچ اساں جانا پیسی، اے پانیاں وچ پئی گئے آں اساں۔ پتہ لگنا بوٹاں وچ وی پانی گیا ٹھیک ہے۔ باقی ماڑی مرضی ہے، اج کدرا جان ہویا کونی ہے، بارش سی ہے، تے جیڑے ساڑے نال چیلے ہونے آں، چیلیاں کی فون ماری کنے آں، اج کدھر ہو، کوئی رابطہ نہیں کوئی کرنا ہے جچر میں نہ کراں۔ ایک ہن کال مارنے آں جی کوکی پہلوان کی، پہلے اس نی معلومات کری کنا۔ اے نہ ہوئے مری گیا ہوئے، کیونکہ صحت اس نی کمزور ہے نا۔ ابھی ایک دبائیں اور مطلوبہ نمبر کے آن ہونے پر اطلاعی میسج حاصل کریں۔ صرف 75 ہاں، اس طرح دا نمبر ہی بند ہے ہن باؤ۔ اور اطلاعی کال موصول کریں۔ آنے 90 پیسہ بابا ٹیکس میں۔ اسی کی رہنی دیو۔ ہن دوئے جنے کی مارا، او کیا بنا ہے؟ موٹا پہلوان۔ کوکی پہلوان تے تکیا نے، ہن موٹے پہلواناں کی ماڑی تے کال چیک کرنے آں، اس نی کیا صورت حال ہے، کیا پوزیشن ہے۔ اے کال لگی نے۔ ٹیون کاپی کرنے کے لیے اسٹار دبائیں۔ ٹیون کاپی کرنے کے لیے اسٹار دبائیں۔ او ویڈیو بنانا میں۔ جواب موصول نہیں ہو رہا، برائے مہربانی اس نال وی کوئی رابطہ نہیں، نہ اس کیتا رابطہ تے نہ اس چاہیا۔ کال آئی گئی جی مڑی تے بیک اچ۔ ہن بجھنے آں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ کا شکر ہے۔ کوئی رابطہ نہیں، کوئی کچھ نہیں۔ بارش زیادہ ہوئی۔ گھر ہی، موسم خراب تھا بارشاں نا، پھر کون گھر ہی بیٹھا ہوا چوکے کول۔ ویڈیو بنی گئی ہوسی نا سنی۔ حلوے نہیں، حلوہ بنوانے پینا جی۔ کس طرح؟ سوجی نا حلوہ۔ سوجی نا حلوہ؟ آہو۔ آٹے نا حلوہ ہوسی نا اوئے۔ نہ، نہ، سوجی، سوجی۔ جی ہاں۔ کوئی دعوت شعوت ہے کونی؟ ایک نویں یاد ہے۔ دعوت ہے کونی؟ دعوت، اچھا، کھائی لیا جڑا بنسی۔ اے دیسی گھیو نا دوا؟ او مشن تو دیسی گھیو ہوتی ہے۔ میں صرف چمچہ مارنا نا، پھر ویڈیو نہیں مارنا۔ اچھا، تو چمچہ خالی مارنا پیا، عوام بجھنی پئی تھی۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں، ہاں، اے تو خالی وی چمچہ مارنا تے پوری ویڈیو بنائی اوڑنا ہونا ہے کہ چل واہ میں بنایا۔ ہاں، ہاں۔ تہاڑا پارٹ بنی گیا، عوام تکنی پئی۔ کوئی مسئلہ نہیں، تکو۔ تکن دے ہونے پھر۔ باقی اس جگہ سوں موسم چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت موسم لگی رہیا اور ویو لگی رہیا۔ او پار ساں تک اساں کی پٹھوار نا علاقہ نظر آئی رہیا سی۔ اتھا دا پتہ چلنا ہے دھپ نکلتی وی ہے۔ اے ساں تکو جی، اے جا پہاڑی علاقہ جڑا ہے نا، اے پٹھوار نا علاقہ نے، اتھا نکلی آیا نا سورج۔ ساڑے پاسے نہیرا ہی ہے۔ تساں اگے ویو چیک کرایا جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو سی پٹھوار نے علاقے، اتھا نکلتی وی ہے دھپ۔ ساڑے پاسے پیا ہوا نہیرا۔ پتہ لگنا بارش لگی اچھنی ہے، بارشاں اج دسی نے جیڑی، او صحیح شناٹے دار دسی ہے نے۔ پانی صحیح رڑسی ہے، اگے بٹے وی رڑی گئے سن، اگے ہن جا ہوسی نا بارش، اسی خالص پانی رڑسی، اور پانی جیڑا ہوسی نا جی ستھرا ہوسی۔ تساں پتہ ہے زیادہ بارش ہوئے، پانی زیادہ کھلتا ہوئے تے نیچا سارا گند ہونا، پانی اپر جیڑا ہونا نا، او صاف ہونا۔ تے بارش لگی اچھنی ہے، سو تکو نیا سسٹم تیار ہونا پیا بارشاں نا، تاں ہور گھنٹے جیاں بارش نٹھی وی ایسی ہے، تاں اساں اس ویلے اساں گھر رضائی بڑے ہوئے حلوہ کھائی تے۔ اگے کال کیتی ہے عثمان صاحب نے، انہاں نے گھر بننے پے اج پائے، تکو ہن اساں کی پائے نصیب ہوسن یا نہیں ہونے۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں گلیاں وچ۔ گلیاں جیڑیاں ہیں نا، او وی کافی سوہنیاں، بندہ اتھوں جانا لنگنا، او کلا ہی لنگنا، اس تو زیادہ نہیں لنگنا۔ تے باقی دودھ اساں آنے سا جائی رہے ساں، تے بوتل اس ویلے ہتھے وچ ہی ہے، اے جب بھرن کونی ہوئی ہے۔ تے میں پہلے دودھ کنی چاہے نا، بوتل خالی رہی ہے، تے گھروں پینا ترپڑ اور چاہ وی نہ بنایا۔ جانیاں تو بوتل سی ہتھے وچ، اچھنیاں بیگ ہے ہتھے وچ۔ بہت بڑا خزانہ ملیا اج اساں کی۔ اسے طرح اساں اگے جائی رہے ہیں، اے اساں تکو جی۔ صحیح نظر اچھنے ہوسن لیلے۔ لیلے جا تھوڑے چھوٹے، اے کہ قربانی پر تیار ہوئے ہوئے ہوسن۔ اے تو کوئی نہ حال۔ سویلے گئے سن، چنگے بھلے سن، تے ہن جائی رہے تے میلے ہوئی گئے۔ چلتے چلتے ہم کو بکروال مل گیا۔ واہ، اے ساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو لگی رہیا۔ بھڈاں دا لیلیاں نا، تے باقی اے ساں تکو ساڑے نال خان صاحب بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ، تسی سناؤ۔ اللہ نا شکر۔ کیا نام ہے؟ ایوب خان۔ ایوب خان، فیمس ایوب خان۔ جی۔ ٹک ٹاکر، یوٹیوبر۔ اے کیا مطلب ہے؟ ایک ہوتا ہے ٹک ٹاک والا ویڈیو بناتا ہے، ایک ہوتا ہے یوٹیوب والا۔ یوٹیوب۔ ہاں، یہ یوٹیوب ہے جی، فیمس یوٹیوبر۔ یہ اس کا بھائی ہے، بھائی ہے؟ جی۔ واہ جی واہ، اس کا بال ریڈ ہے، اس کا بال کالا ہے، یہ کیا وجہ؟ میں رنگ دیتا ہوا۔ رنگ دیتا ہوا ہے؟ جی، مہندی۔ آپ مہندی کا شوقین نہیں ہے؟ نہ، نہ۔ اس کو شادی کا میرے خیال میں زیادہ شوق ہے، یہ شادی ڈھونڈتا ہے۔ باقی اور سنا کیا تکو جی، لیلے تے بھیڈاں جائی رہے، تے باقی یہ سارے لالے ساڑے نال بھی اپر جائی رہے۔ کہڑی جا سوں آئے ہوئے؟ اے رائے پور سوں۔ رائے پور سوں۔ جی۔ کتنا ٹائم لگ جاسی ہن؟ اے تقریباً ادھا گھنٹہ لگسی سفر۔ ہن سیدھے گھر جی کھلسو جائے؟ سیدھے۔ تے صبح کہڑے لائے سو ہے؟ صبح 8۔ 8 بجے۔ جی۔ اللہ نا خوف ہے جی، بارش لگی سی اس ویلے۔ بس 8، 8:30 ہی سمجھو۔ بارش بعد آئے ہو، پہلوں آئے ہو؟ بارش سی تو نال سجی گئے، کچھ مڑی سکی۔ سوٹ کتھے نے جو سکائے نے؟ مڑی ہوا لگا سکی گئی۔ اچھا، مڑی ہوا لگا جے سکی گیا۔ اے پاپا کیاں چپ ہے؟ یہ پاپا کیوں خاموش ہے؟ خاموش ہے، شرماتا ہے، کیا کرتا ہے؟ اگے ساڑے پاپیاں نال گل بات ہوئی جی، انہاں کھڑیاں سن بھیڈاں، لیلے کھڑے ہوئے سن جی چرانے واسطے۔ تو انہاں نے صبح اساں جیڑے نکلتے ہیں، او 8 بجے گھروں نکلتے ہیں۔ تو 8 بجے اتنی شناٹے دار بارش لگی سی ہے نا، بندہ کیا ہویا، او بارشیں ہی نکلتے، بھیڈاں نے ماریاں۔ ذرا بھیڈاں وی بھکھیاں ہونیاں، اتنیاں بندہ بھیڈاں کی کچھ کھانے سے باہی وی نہیں سکنا۔ ذرا اے جیڑیاں ہونیاں جی، باہروں پھری تری تک کھائی سکنیاں، تے گھرا نا بندوبست انہاں نہیں ہونا۔ اگر کرسی بندہ نا، پھر اس واسطے ایک ٹرالی چاہینی ہے۔ تے ماشاءاللہ اے اساں بھیڈاں چیک کیتیاں، لیلے چیک کیتے، انہاں جا ویو بنتا سی نا جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت بنتا سی۔ اس ویلے میں اگے آیا تے اے تساں کی نظر اچھنی ہوسی جی، سیاخ روڈا نے کول، کچھ فٹاں نے فاصلے بڑیاں، پر اے ہے کہ کول پہنچی ہاں، مطلب کہ اس ویلے میں گھر آئی گیا۔ اس گھر میں آئی جاں تے ویڈیو ماڑی ہوئی جانی اینڈ۔ باقی اتھے ہی عوام جی تساں تکنے ہوسو، بچے سارے محلے نے، گرائیں نے، پتنگ ہی اڑاڑی رہے، کوئی کان نہیں اڑی رہیا، پتنگ بچیاں بنائے ہوئے، او اڑائی رہے۔ انہاں نے دم جیڑے ہے نا جی فل ترے انہاں رکھے۔ اے کہ انہاں جیڑے انہاں دم دتے نا، او ترے دتے، اور پتنگ جیڑے اپر اڈری رہے سن، او ترے اڈری رہے۔ تے باقی اس ویلے میں پہنچی آیا گھرے کول، تے ظاہر ہے ہن ولاگ ماڑا جیڑا ہوئی گیا نا چلتے چلتے آلا، او ہن اینڈ ہونا پیا۔ باقی سو کہ ساں اجازت، اس دعا کی ساں خدمت، اسے طرح ساں نئی نئی ویڈیو کن تا حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔